ادا۔ ہر کس گوشی ما یار پیدا بہ باں، سی ایس ایس آفیسر بہ باں، بزنس بکناں، کاروبار بکناں، کافی انجوائے بکناں، جی۔ وتی لوگا پیدا بکناں، یک ٹائم اور اسپیسی اور پدا من رواں، that's it. بلے ہر دن کہ ہمیں سنگت دیتگاں، شرم گپ کتگ، من نوٹ کتا کہ H2O ءَ باید بزانتیں، اے ٹائم ءَ نوکی کیمسٹری ءِ، فزکس ءِ اسپیلنگ ءَ بزانتیں، اے بورژوا، اے مارکسزم، سوشلزم، انچیں ٹرم ءَ کہ سر چکا گوزگا آں۔ جی نا۔ جی۔ اچھا، سیاست ءِ جند و ادا دروگی گوشنت۔ او، من تو بوٹلی ارے نشتے، یہاں پہ سیاسی اور مذہبی گفتگو کرنا منع ہے۔ منع ہے۔ گڑا مارا ہمے سینئر ساتھیاں ہمے گوشتا کہ بھئی، سبط حسن ءِ کتاب، مطلب، نوید فکریں، یہ سک مشہور بیتگاں لہتے کتاب آ دورا۔ ماضی کے مدار، افتادگان خاک، یس، فرانس ءِ ماں، میکسم گورکی ءِ۔ جی۔ ای، او ڈاکٹر مبارک علی ءَ بوانے کہ آ کہ استیں پبلک ہسٹری ءَ عوام ءِ نظر ءَ کہ استیں چارگا ایں۔ دگہ پرولتاریہ بلکہ۔ پرولتاریہ کہ بڑی دفعہ نہ تے۔ یک کہ وا لمپن پرولتاریہ۔ جی، دگہ اے نہیں، اے کہ ما مذہبی مردمان انتہا پسند گوشے، او یک حدی تک راستے بھی، بلے مستریں انتہا پسند ہمائی کہ وترا لبرل گوشے۔ اے ڈنا درک نہ کن، دگرے گپاں گوش داشت نہ کن۔ آ گپ و ہستیں۔ ڈنا تو روے ٹوری ءَ، مثلاً مثال ءَ ابرا من ترا گوشاں، اولی سرا ما کہ ترکیہ شتگ اتیں، من ترا متا ساری ءَ دا۔ ادا یکے ٹیکسٹ کو، یار، اے نی بچار ایجوکیشن افسراں، بلائیں ادا، ایشاں ضرور کہ ہستیں گڑبڑے کتا، اے شتگاں ترکیہ کئے رو؟ جی۔ اے پاکستانی ٹور ءَ مردم شت نہ کن۔ سو اے کم، جی۔ ٹھیک ہے، مرچی اے یک بازیں ملکاں داتگاں۔ جی۔ آ ٹیم ءَ سوشل نارمز ہمے بیتگاں، آ ٹیم ءَ موریلٹی ہمے بیتا، آ ٹیم ءَ قانون ہمے بیتا۔ جی۔ ایون آئی ءَ چی رند بھی جنینانی حق، مرچی گچی 1000 سال ساری جنینانی حساب کتاب کجا بیتا؟ سک باز سر تئی منتواراں کہ منی اینزائٹی فیز کہ روگا، اسٹریس تا، من دوبارہ ڈسکشن، ڈائیلاگ، یہ چیزاں شروع کنگا ایں، وہ اولی مردم تو تے کہ تو او کو اتکے ٹائم دا۔ سلام۔